بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سچکان پروگرام ءِ شرفداراں وش و شات بات ات۔ دیوانے ٹہینتگ کہ ایشی تہا بلوچی زبان ءِ نامداریں شاعراں ابید ورنائیں نوک باہندیں شاعر ہم بہر زورگا انت۔ گڑا بیایت دیوان ءِ اول سرا ما آہانی پجاروکی ءَ گوں شما کنائیناں۔ ہما شاعر کہ دیوان ءِ تہا بہر زورگا انت، آہانی نام چوش انت: واجہ خلیل دیدگ، آئی حدا نندوک انت واجہ کمبر مبارک، واجہ نعمت اکرم، آئی حدا نندوکیں ورنائیں شاعر واجہ یوسف بلوچ، واجہ حبیب رشید، آئی حدا نندوکیں واجہ حنیف شریف، واجہ یعقوب عامل، واجہ ممتاز یوسف، واجہ یوسف گچکی، آئی حدا نندوکیں واجہ اسیر عبدالقادر شاہوانی، واجہ غوث بخش صابر و اے دیوان ءِ مہماندار علی دوست بلوچ۔ شرفداراں، شعری دیوان ءِ بندات ءَ من وتی یک حمدیہ پربندے شمئے دیما پیش کنیں۔ جی بلے۔ باگ ءِ پلانی تہا توئے مولا، توئے مولا۔ باگ ءِ پلانی تہا توئے مولا، توئے مولا۔ زر ءِ چولانی تہا توئے مولا، توئے مولا۔ باگ ءِ پلانی تہا توئے مولا، توئے مولا۔ زر ءِ چولانی تہا توئے مولا، توئے مولا۔ شعرے کہ ہور ءِ ترمپانی تہا، ہور ءِ ترمپانی تہا توئے سہرا، توئے سہرا۔ ہور ءِ ترمپانی تہا توئے سہرا، توئے سہرا۔ سنج ءِ رنگانی تہا توئے مولا، توئے مولا۔ منت۔ ہور ءِ ترمپانی تہا توئے سہرا، توئے سہرا۔ سنج ءِ رنگانی تہا توئے مولا، توئے مولا۔ ماہ و مہکان ءِ تہا، ماہ و مہکان ءِ تہا تئی رنگ انت، تئی رنگ انت۔ ماہ و مہکان ءِ تہا تئی رنگ انت، تئی رنگ انت۔ روچ ءِ برمشانی تہا توئے مولا، توئے مولا۔ منت۔ ماہ و مہکان ءِ تہا تئی رنگ انت، تئی رنگ انت۔ روچ ءِ برمشانی تہا توئے مولا، توئے مولا۔ دل ءِ پاہاراں توئے، دل ءِ پاہاراں توئے، من اے زاناں، من اے زاناں۔ دل ءِ پاہاراں توئے، من اے زاناں، من اے زاناں۔ منی ارسانی تہا توئے مولا، توئے مولا۔ منت۔ دل ءِ پاہاراں توئے، من اے زاناں، من اے زاناں۔ منی ارسانی تہا توئے مولا، توئے مولا۔ ہر جا چاریت علی، ہر جا چاریت علی، ترا گندی، ترا گندی۔ ہر جا چاریت علی، ترا گندی، ترا گندی۔ دل ءِ بندانی تہا توئے مولا، توئے مولا۔ منت۔ باگ ءِ پلانی تہا توئے مولا، توئے مولا۔ زر ءِ چولانی تہا توئے مولا، توئے مولا۔ منت واجہ، منت باز۔ شرفداراں، نوں شعری دیوان ءِ تہا شمئے دیما گوں پربندی ءَ واجہ خلیل دیدگ۔ ندر کناں چیزے نعتیہ شعر نبی ءِ شانا۔ نبیتیں کارے گوں تر و تابا، نبیتیں کارے گوں تر و تابا، ہدا بلوٹیتیں دنتیں وابا۔ نبیتیں کارے گوں تر و تابا، ہدا بلوٹیتیں دنتیں وابا۔ بدنت ودارے پدا پکیرا، بدنت ودارے پدا پکیرا، بزیری باریں یہ کئے ثوابا۔ بدنت ودارے، بدنت ودارے پدا پکیرا، بزیری باریں یہ کئے ثوابا۔ دگہ یک شعرے واجہ چوشے، چونیں جاہ و اے چونیں دواراں، چونیں یہ جاہ و اے چونیں دواراں، منی پیم ءَ گندئے گما تئی ہواراں۔ چونیں جاہ و اے چونیں دواراں، منی پیم ءَ گندئے گما تئی ہواراں۔ نہ دنت مہر ءَ کسی یہ دل آزروے۔ نہ دنت مہر ءَ کسی یہ دل آزروے، دلاں ہون گوشتے یا سنگ و تلاراں۔ نہ دنت مہر ءَ کسی یہ دل آزروے، دلاں ہون گوشتے یا سنگ و تلاراں۔ کپوتانی کوکو دلاں بے قرار کنت۔ کپوتانی کوکو دلاں بے قرار کنت، بداں ہاس پیش داشت پسل ءِ بہاراں۔ اے چونیں یہ جاہ و اے چونیں دواراں، منی پیم ءَ گندئے گما تئی ہواراں۔ مہربانی واجہ۔ باز جوان۔ شرفداراں، شعری دیوان ءِ تہا ایش ات واجہ خلیل دیدگ کہ وتی پربند ءَ شمئے دیما پیش کنگ ءَ ات۔ نوں نعتیہ شعری دیوان ءِ تہا دزبندی گوں واجہ کمبر مبارک ءَ۔ واجہ کمبر مبارک۔ شعرے واجہ لہتے بنداں۔ شپ وتی دامن ءِ کسہاں روک کنت۔ شپ وتی دامن ءِ کسہاں روک کنت، آ نزاں پہ کئے واہگاں روک کنت۔ شپ وتی دامن ءِ کسہاں روک کنت، آ نزاناں پہ کئے واہگاں روک کنت۔ زندگی انچیں دمکانی باہوٹیں کئے۔ واہ واہ، زندگی انچیں دمکانی باہوٹیں کئے۔ زندگی انچیں دمکانی باہوٹیں کئے، سہب جند ءِ پدا بیگہاں روک کاں۔ واہ واہ، پدا بوان۔ زندگی انچیں دمکانی باہوٹیں کئے، سہب جند ءِ پدا بیگہاں روک کاں۔ انچو گاراں وتی جند و ازم ءِ تہا۔ واہ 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 واہ۔ انچو گاراں وتی جند و ازم ءِ تہا، روچ کٹیت غم ءِ ساہگاں روک کاں۔ واہ واہ۔ پدا بوان۔ انچو گاراں وتی جند و ازم ءِ تہا، روچ کٹیت غم ءِ ساہگاں روک کاں۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں۔ واہ واہ۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں، آ دگہ مردمے کدہاں روک کاں۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں، آ دگہ مردمے کدہاں روک کاں۔ گوات جند ءِ تبا تاکاں پیچیت رو۔ گوات جند ءِ تبا تاکاں پیچیت رو۔ من بباں روک باں، من مباں روک کاں۔ گوات جند ءِ تبا تاکاں پیچیت رو۔ گوات جند ءِ تبا تاکاں پیچیت رو۔ من بباں روک باں، من مباں روک کاں۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں، آ دگہ مردمے کدہاں روک کاں۔ باز جوان۔ من پہ ترمپے تچاں گار و بیگواہ باں، آ دگہ مردمے کدہاں روک کاں۔ شرفداراں، شعری دیوان ءِ تہا ایش ات کمبر مبارک کہ وتی پربند ءَ شمئے دیما پیش کنگ ءَ ات۔ نوں گوں وتی پربند ءَ واجہ نعمت اکرم۔ لہتے نعتیہ بند انت۔ خالق و مالک و دو جہان واجہ۔ خالق و مالک و دو جہان واجہ، تو ہر کسی جبینا و جسم و جان واجہ۔ ما بندہیں تہی و ما امتیں ہمائی۔ ما بندہیں تہی و ما امتیں ہمائی، تئی دوستریں رسول و پاکیں قرآن واجہ۔ لہتے پربند چونڈاں چیزی کہ دل منی گوں آنکا زردے لتارتیں ساہگا۔ دل منی گوں آنکا زردے لتارتیں ساہگا، تو دپی جستی کتیں و لوگ بیارتیں ساہگا۔ چون کنے باور کہ پلوشتگ منا مہکانیا۔ چون کنے باور کہ پلوشتگ منا مہکانیا، تو کہ گوازینتگ ہمک نیم روچ من سارتیں ساہگا۔ اشی روچ و شپ چو زہگ پیما من مدام اسکارتگ۔ روچ و شپ چو زہگ پیما من مدام اسکارتگ، مے سرا مہرے وتی دستے سمارتیں ساہگا۔ اشی روچ و شپ چو زہگ پیما من مدام اسکارتگ۔ روچ و شپ چو زہگ پیما من مدام اسکارتگ، مے سرا مہرے وتی دستے سمارتیں ساہگا۔ شی دل ابیتکیں کرنیاداں ستک و بریان بوت و شت۔ دل ابیتکیں کرنیاداں ستک و۔ شی دل ابیتکیں کرنیاداں ستک و بریان بوت و شت۔ دریگتیں من روچ ء برانزاناں میارتیں ساہگا۔ واہ، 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 واہ۔ شی دل ابیتکیں کرنیاداں ستک و بریان بوت و شت۔ دل ابیتکیں کرنیاداں ستک و بریان بوت و شت۔ دریگتیں من روچ ء برانزاناں میارتیں ساہگا۔ او گڈی بندے کہ تئی چرے زندا چہ نعمت مرگ انگت گہتر انت۔ تئی چرے زندا چہ نعمت مرگ انگت گہتر انت۔ تو بنشتین ئے وپا ء زہر بوارتیں ساہگا۔ تئی چرے زندا چہ نعمت مرگ انگت گہتر انت۔ تئی چرے زندا چہ نعمت مرگ انگت گہتر انت۔ تو بنشتین ئے وپا ء زہر بوارتیں ساہگا۔ دل منی گوں وانکا زردے لتارتیں ساہگا۔ تو دپی جستی کتیں و لوگ برارتیں ساہگا۔ مہربانی سر۔ ایش ات واجہ نعمت اکرم کہ وتی پربند ء شمئے دیما پیش کنگا ات۔ شعری دیوان دیما جزگا انت۔ نوں شرفداراں شمئے دیما پیداکیں واجہ یوسف بلوچ۔ واجہ یوسف بلوچ۔ نعتے استیں۔ ہمک درد دوا انت محمد رسول اللہ۔ ہمک درد دوا انت محمد رسول اللہ۔ آ تاج کبریا انت محمد رسول اللہ۔ منی شوہاز دستاں کس مچاریت۔ منی شوہاز دستاں کس مچاریت۔ منی روح سما انت محمد رسول اللہ۔ کئے انت شوہازیت منی زرد و زہیراں۔ کئے انت شوہازیت منی زرد و زہیراں۔ منا پہ نام ہدا انت محمد رسول اللہ۔ سمائے آسری گوانکا بچارت، سمائے آسری گوانکا بچارت، ہما انت من، ہما انت محمد رسول اللہ۔ من فکر بورا داں چنچو تچاں، من فکر بورا داں چنچو تچاں، منی یوسف دلا انت محمد رسول اللہ۔ چار بندی شمئے ہزمت ء۔ تو بیائے ہزام موسم ء دل پل کنت۔ تو بیائے ہزام موسم ء دل پل کنت۔ تو بیائے ہزام موسم ء دل پل کنت، نود گواراں الہام بلبل کنت۔ من چیا ہستوں، من چیا راستوں، من چیا ہستوں، من چیا راستوں، روچی صد بر دل ہل کنت۔ کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شرفداراں، اے شعری دیوان ء تہا نوں شمئے دیما پیداکیں واجہ حبیب رشید۔ مہربانی واجہ۔ یک نعتے واجہ واسطہ ندر انت۔ پمشکا درکو من دوراں کپتاں۔ پمشکا درکو من دوراں کپتاں۔ نزانت تو مئے گمانی انچیں۔ منی اے گالاں دلا میارے۔ منی اے گالاں دلا میارے۔ منی و بیلاں زبانی انچیں۔ منی اے گالاں دلا میارے۔ منی و بیلاں زبانی انچیں۔ او نبی پچک گوں دل ء ترن ء۔ نبی پچک گوں دل ء ترن ء۔ گمے تئی لیس و یک تانی انچیں۔ دلیں کہ دست ء دلا چکری۔ دلیں کہ دست ء دلا چکری۔ ندیستہ باریں جوانی انچیں۔ او مثال پلکانی پمن بستر۔ مثال پلکانی پمن بستر۔ سلیمان تخت روانی انچیں۔ دل انت کہ دست ء دلا چکریت۔ شرفداراں، ایش ات واجہ حبیب رشید کہ وتی پربندا شمئے دیما وانگا ات۔ نوں دستبندی ایں گوں ورنائیں شاعر واجہ حنیف شریف ء۔ مڑاداریں دیوان یک نابزانتے و نزانتکارے ء وتی مزن شانیں و بستار داریں ہدائے ہاترا چیزے پربنداں۔ شعر چوشیں کہ تئی پدا کپتگیں غبار بباں۔ تئی پدا کپتگیں غبار بباں۔ غم منی کمبری سگار بباں۔ او تئی پداں کپتگیں غبار بباں، غم منی کمبری سگار بباں۔ او پت و بوجیگ یا راچنے امروز، پت و بوجیگ یا راچنے امروز، من مجاں مردی ءِ توار بباں۔ او پت و بوجیگ یا راچنے امروز، پت و بوجیگ یا راچنے امروز، من مجاں مردی ءِ توار بباں۔ او پت و بوجیگ یا راچنے امروز، من مجاں مردی ءِ توار بباں۔ او ہور شوہاز ءَ در بئے تو ماں، ہور شوہاز ءَ در بئے تو ماں، سانوڑا بستگیں غبار بباں۔ ہور شوہاز ءَ در بئے تو ماں، سانوڑا بستگیں غبار بباں۔ لوگ بازار مستری پتو، لوگ بازار مستری پتو، من لداں کبگیا پکار بباں۔ لوگ بازار مستری پتو، من لداں کبگیا پکار بباں۔ تئی پداں کپتگیں غبار بباں، غم منی کمبری سگار بباں۔ دگہ یک پربندے دیوان ءِ دیما سے شعراں، واجہ کہ آس چماں مروچاں کتا مردماں۔ آس چماں مروچاں کتا مردماں۔ کاگدے لوگ بستا دلا مردماں۔ آس چماں مروچاں کتا مردماں۔ کاگدے لوگ بستا دلا مردماں۔ ہاک لیبوک باں ہورے امبازیا۔ ہاک لیبوک باں ہورے امبازیا۔ گونڈوانی دلا ہر کجا مردماں۔ ہاک لیبوک باں ہورے شوہازیا۔ گونڈوانی دلا ہر کجا مردماں۔ او پت و جمبر مدامی کہ راہے سراں۔ پت و جمبر مدامی کہ راہے سراں۔ مئے سرا مردماں، مئے پدا مردماں۔ پت و جمبر مدامی کہ راہے سراں۔ پت و جمبر مدامی کہ راہے سراں۔ مئے سرا مردماں، مئے پدا مردماں۔ آس چماں مروچاں کتا مردماں۔ کاگدے لوگ بستا دلا مردماں۔ تئی پداں کپتگیں غبار بباں، غم منی کمبری سگار بباں۔ شرفداراں، ایش ات شعری دیوان ءِ تہا واجہ حنیف شریف۔ نوں دزبندی ایں گوں ورنائیں شاعر واجہ یعقوب عامل ءَ۔ واجہ یعقوب عامل۔ مہربانی واجہ۔ پاکیں پروردگار ءِ شان ءَ یک سہڑائے عرض انت۔ سہڑایاں خدا تئی ناما من، سہڑایاں خدا تئی ناما من، مہر بنداں دلا پیاما من۔ سہڑایاں خدا تئی ناما من، مہر بنداں دلا پیاما من۔ زندگاں من پہ ہاترا دین ءِ، داراں چماں تئی کلاما من۔ یک پربندے عرض انت واجہ۔ درد وتی یک آہے کت، دل انگتا دلجم نبوت۔ درد وتی یک آہے کت، دل انگتا دلجم نبوت۔ اوست ءِ استال ماہے کت، دل انگتا دلجم نبوت۔ دگہ پربندے عرض انت۔ یک دمے ریپیں دلارا او ہیالوں برز برت۔ یک دمے ریپیں دلارا او ہیالوں برز برت۔ زرد پکیریں شاہے کت، دل انگتا دلجم نبوت۔ یک دمے ریپیں دلارا او ہیالوں برز برت۔ زرد پکیریں شاہے کت، دل انگتا دلجم نبوت۔ دو پہ دوہی نند و نیادے رو پہ روئی داں نبوت۔ دو پہ دوہی نند و نیادے رو پہ روئی داں نبوت۔ شپ وتی بانگواہے کت، دل انگتا دلجم نبوت۔ عرض انت واجہ، دو پہ دوہی نند و نیادے رو پہ روئی داں نبوت۔ شپ وتی بانگواہے کت، دل انگتا دلجم نبوت۔ دین و دنیا عاملا پہ ہاترا ستکے وتی۔ دین و دنیا عاملا پہ ہاترا ستکے وتی۔ وت دلا اللہ کت، دل انگتا دلجم نبوت۔ مہربانی۔ دین و دنیا عاملا پہ ہاترا ستکے وتی۔ دین و دنیا عاملا پہ ہاترا ستکے وتی، وت دلا اللہ کت، دل انگتا دلجم نہ بوت۔ مہربانی واجہ، شکریہ۔ شرفداراں، ایش ات واجہ یعقوب عامل کہ وتی پربند ءَ شمئے دیما وانگ ءَ ات۔ نعتیہ شعری دیوان ءِ تہا نوں دزبندی ایں گوں نامداریں شاعر واجہ ممتاز یوسف ءَ۔ واجہ ممتاز یوسف۔ جی واجہ، یک حمدی چیزے پربنداں، بنداں۔ جی واجہ۔ بلے، دلگوش گوں تو ایں۔ سہب ءِ واجہ، سہب ءِ واجہ سمین ءِ واہند ئے۔ سہب ءِ واجہ سمین ءِ واہند ئے۔ آزمان و زمین ءِ واہند ئے۔ سہب ءِ واجہ سمین ءِ واہند ئے۔ آزمان و زمین ءِ واہند ئے۔ تو منی ظاہریں سر ءِ مالک۔ تو منی ظاہریں سر ءِ مالک۔ تو اے چیریں جبین ءِ واہند ئے۔ او تو منی ظاہریں سر ءِ مالک۔ تو اے چیریں جبین ءِ واہند ئے۔ مرتگیں ساہاں بخشی ارواہے۔ مرتگیں ساہاں بخشی ارواہے۔ مرتگیں ساہاں بخشی ارواہے، تو ہما آستین ءِ واہند ئے۔ او سنج تئی دروشمانی ساہیلے۔ سنج تئی دروشمانی ساہیلے، رنگ و نورانی درین ءِ واہند ئے۔ چے وش گوشتے۔ سنج تئی دروشمانی ساہیلے، رنگ و نورانی درین ءِ واہند ئے۔ تو ئے واہند کوش و زرگوات ئے۔ تو ئے واہند کوش زرگوات ئے، نود گوریچ سمین ءِ واہند ئے۔ تو ئے واہند کوش زرگوات ئے۔ جی۔ نود و گوریچ سمین ءِ واہند ئے۔ تو منی وسوسیں دل ءِ گاریں۔ تو منی وسوسیں دل ءِ گاریں، وہم و ستک و یقین ءِ واہند ئے۔ تو منی وسوسیں دل ءِ گاریں، وہم و ستک، تو منی وسوسیں دل ءِ گاریں، وہم و ستک و یقین ءِ واہند ئے۔ سہب ءِ واجہ سمین ءِ واہند ئے، آزمان و زمین ءِ واہند ئے۔ دگہ انچیں لہتیں شیرکنیں بندگ ءَ، اچھا، اچھا، ٹھیک۔ تو ہمیشاں پر بکن ئے و شرتر بیت۔ ٹھیک ہے واجہ۔ اچھا۔ روچ ءِ رژنائی، روچ ءِ رژنائی انت خداوندی۔ روچ ءِ رژنائی انت۔ روچ ءِ رژنائی انت خداوندی، و سیاہ شپ ءِ سیاہی انت خداوندی۔ بے شک، بے شک۔ روچ ءِ رژنائی انت خداوندی، سیاہ شپ ءِ سیاہی انت خداوندی۔ تئی چہ بچکندگاں درائی کنت۔ تئی چہ بچکندگاں درائی کنت، تئی زیبائی انت خداوندی۔ واہ، چے وشیں خیالے۔ تئی چہ بچکندگاں درائی کنت، تئی زیبائی انت خداوندی۔ بے شک۔ ارس ءِ ہر ترمپیا گشئے گون انت۔ ارس ءِ ہر ترمپیا گشئے گون انت۔ چم ءِ آگاہی انت خداوندی۔ چم ءِ آگاہی انت خداوندی۔ دہر یل دے منا بکن ایوک۔ دہر یل دے منا بکن ایوک۔ او یک و تنہائی انت خداوندی۔ بے شک، بے شک۔ دہر یل دے منا بکن ایوک۔ دہر یل دے منا بکن ایوک۔ یک و تنہائی انت خداوندی۔ او ما نزانیں دگہ بد و نیکا۔ ما نزانیں دگہ۔ ما نزانیں دگہ بد و نیکا۔ پہ تئی درائی انت۔ پہ تئی درائی انت خداوندی۔ ما نزانیں دگہ بد و نیکا۔ پہ تئی درائی انت خداوندی۔ روچ ءِ رژنائی انت خداوندی۔ سیاہ شپ ءِ سیاہی انت خداوندی۔ باز جوان۔ سبحان اللہ۔ سنج تئی دروشمانی ساہیلے، رنگ و نورانی درین ءِ واہند ئے۔ شعری دیوان ءِ چاروکاں، ایش ات شعری دیوان ءِ تہا واجہ ممتاز یوسف کہ وتی گالاں شمئے دیما پیش کنگ ءَ ات۔ شعری دیوان ءِ تہا نوں کلانہیں شاعر واجہ یوسف گچکی۔ بیا واجہ۔ محمد محمد گشانا رواں، پہ دریں مدینہ تچانا رواں۔ واہ، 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 واہ۔ گشانا رواں، پہ دریں مدینہ تچانا رواں۔ پھلیں دیوان ءِ براہندگاں، لہتیں بند انت چو منی پیما کرنیگ انت۔ لنج و تامور ات جہان اچ تو واجہ پیسرا۔ لنج و تامور ات جہان۔ لنج و تامور ات جہان اچ تو واجہ پیسرا۔ روشنیں استالے بوت ئے پہ مئے راہ ءِ دربرا۔ واہ، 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 واہ۔ لنج و تامور ات جہان اچ تو واجہ پیسرا، روشنیں استالے بوتئے پہ مئے راہ ءِ دربرا۔ و پرک بد و نیک ءِ زیان ات۔ پرک بد و نیک ءِ زیان ات، راہ گار ات شری ءِ۔ پرک بد و نیک ءِ زیان ات، راہ گار ات شری ءِ۔ رژن و زانت ءِ تو بلینت ءِ ڈیوا، رژن و زانت ءِ تو بلینت ءِ پھلیں ڈیوا ہر گورا۔ پرک بد و نیک ءِ زیان ات، راہ گار ات شری ءِ۔ رژن و زانت ءِ تو بلینت ءِ پھلیں ڈیوا ہر گورا۔ ضد و کینگ زیادہ ات۔ ضد و کینگ زیادہ ات، ہم برات برات ءِ ہونی ات۔ ضد و کینگ زیادہ ات، ہم برات برات ءِ ہونی ات۔ درست کت انت یک و تپاک تو چو کہ ساہ من ڈوبرا۔ ضد و کینگ زیادہ ات، ہم برات برات ءِ ہونی ات۔ درست کت انت یک و تپاک تو چو کہ ساہ من ڈوبرا۔ و تپتگیں سیاہ ڈنیا کپت ات گناہانی زمین۔ تپتگیں سیاہ ڈنیا کپت ات گناہانی جہان۔ رحمتانی بوت جمر عالم ءِ کل ءِ سرا۔ تپتگیں سیاہ ڈنیا کپت ات گناہانی جہان۔ و رحمتانی بوت جمر عالم ءِ کل ءِ سرا۔ رنگ ترت اے جہان ءِ۔ رنگ ترت اے جہان ءِ اچ تئی رہشونیا۔ رنگ ترت اے جہان ءِ اچ تئی رہشونیا۔ تئی ہمک دانکار ءَ زانتش پہ یقین و باورا۔ رنگ ترت اے جہان ءِ اچ تئی رہشونیا۔ تئی ہمک دانکار ءَ زانتش پہ یقین و باورا۔ و آسماناں برز شتئے آدیم چہ عقل و زانگا۔ آسماناں برز شتئے آدیم چہ عقل و زانگا۔ نیاد و دیوان تو کتئے اودا گوں رب ءِ داورا۔ آزماناں برز شتئے آدیم چہ عقل و زانگا۔ نیاد و دیوان تو کتئے اودا گوں رب ءِ داورا۔ و نیکی و مہر و وفا و دعا پہ جوریں دشمناں۔ نیکی و مہر و وفا و دعا پہ جوریں دشمناں۔ ہر بدی و گندگی ءِ، ہر بدی و گندگی ءِ مز ایش ات تئی گورا۔ و بند انت کہ عاجز و درمندگ و زلمان و پیر و ہر یتیم۔ عاجز و درمندگ و زلمان و پیر و ہر یتیم، چو کہ سولا ساہگے سارتیں وتی لیکت ترا۔ عاجز و درمندگ و زلمان و پیر و ہر یتیم، چو کہ سولا ساہگے سارتیں وتی لیکت ترا۔ و دہر ءِ گڈی آسر انت و سر کتا ظلماں پدا۔ دہر ءِ گڈی آسر انت و سر کتا ظلماں پدا۔ وت برکیں یوسف ءَ را چہ نگیگیں جاورا۔ دہر ءِ گڈی آسر انت و سر کتا ظلماں پدا۔ وت برکیں یوسف ءَ را چہ نگیگیں جاوراں۔ و لنج و تامور ات جہان اچ تو واجہ پیسرا۔ روشنیں استالے بوتئے پہ مئے راہ ءِ دربرا۔ باز جوان۔ دہر ءِ گڈی آسر انت و سر کتا ظلماں پدا۔ عزت منداں، شعری دیوان ءِ تہا ایش ات واجہ یوسف گچکی کہ وتی نعتیہ پربندا شمئے دیما پیش کنگا ات۔ نوں واجہ یوسف گچکی ءَ رند شمئے دیما پیداکیں گوں وتی نعتیہ پربندا واجہ اسیر عبدالقادر شاہوانی۔ جی واجہ۔ نعت پیش خدمت ایں واجہ۔ جی۔ گپتہ دلا لارو تبے، گپتہ دلا لارو تبے، پاداتہ حب ءِ جمرے۔ سبحان اللہ۔ گپتہ دلا لارو تبے، پاداتہ حب ءِ جمرے، بوتہ ودی پیغمبر ءِ درستیں جہان ءِ سربرے۔ صلی اللہ، صلی اللہ۔ گپتہ دلا لارو تبے، پاداتہ حب ءِ جمرے، بوتہ وتی پیغمبرے، درستیں جہان ءِ سربرے۔ صلی اللہ، صلی اللہ۔ باز وش، باز وش۔ سر زرت مہر ءِ روشنی، سر زرت مہر ءِ روشنی، شمال چاریں کنڈنی، کلان شہ برزا شاننی، عرش ءِ سرا سر نامنی، صلی اللہ، صلی اللہ۔ ناامیتی ءِ شپ در شتہ، ناامیتی ءِ شپ در شتہ، امیت ءِ روچا جہ جتہ۔ روشن جہانا را کتہ، وابیں دلا آگاہ کتہ۔ صلی اللہ، صلی اللہ۔ آتہ نبی آخر زمان، آتہ نبی آخر زمان، نوکیں دمے دیستہ جہاں، در کپتہ شہ درد و غماں، مردم گری دیستہ امان۔ صلی اللہ، صلی اللہ۔ آتہ نبی آخر زمان، نوکیں دمے دیستہ جہاں، در کپتہ شہ درد و غماں، مردم گری دیستہ امان۔ صلی اللہ، صلی اللہ۔ نوکیں بہارے اے دماں، نوکیں بہارے اے دماں، رحمت کتہ وت راہ ما، واناں نبی ءِ من سرا، پاکیں دروداں ہر دماں۔ صلی اللہ، صلی اللہ۔ جی۔ نوکیں بہارے اے دماں، رحمت کتہ وت راہ ما، واناں نبی ءِ من سرا، پاکیں دروداں ہر دماں۔ صلی اللہ، صلی اللہ۔ اہتا نبی آخر زمان، نوکیں دمے دیستا جہاں۔ شرفداراں، ایش ات واجہ اسیر عبدالقادر شاہوانی کہ وتی نعتیہ پربندا شمئے دیما پیش کنگا ات۔ نوں اے دیوان ءِ گڈسرا مئے کلانہیں شاعر واجہ غوث بخش صابر۔ واجہ غوث بخش صابر۔ دریں رسول صلی اللہ علیہ وسلم ءِ دور و باریگ ءَ نامی ئیں شاعر حضرت حسان ءِ یک نعتیہ پربندے ءَ ما ہمائی پدگیری ءِ کوشش ءَ کتگ۔ عرض کتگ کہ ومثلک لم تری او قط عینی، ومثلک لم تری او قط عینی، ندیست بنی آدمی مثل، ندیست بنی آدمی چماں مثل تئی۔ ومثلک لم تری او قط عینی، ندیست بنی آدمی چماں مثل تئی۔ نیارتگ مادرے چوشیں دگہ بچ۔ نیارتگ مادرے چوشیں دگر بچ، خلقت مبرہا من کل عیبی۔ نیارتگ مادرے چوشیں دگہ بچ، خلقت مبرہا من کل عیبی۔ رسول نعت اچ حضرت حسان ءَ۔ رسول نعت اچ حضرت حسان ءَ، رسول ہاشمی شان ءَ زیبی۔ رسول نعت اچ حضرت حسان ءَ، رسول ہاشمی شان ءَ زیبی۔ محمد سید الکونین و ثقلین۔ محمد سید الکونین و ثقلین۔ تئی پیما دگہ دنیا ءَ کئے بی؟ محمد سید الکونین و ثقلین، تئی پیما دگہ دنیا ءَ کئے بی؟ ورفعنا لک ذکرک گوشی حق۔ ورفعنا لک ذکرک گوشی حق۔ حبیبی صاحبی تئی شان ءَ زیبی۔ ورفعنا لک ذکرک گوشیت حق۔ حبیبی صاحبی تئی شان ءَ زیبی۔ ورفعنا لک ذکرک گوشیت حق۔ ورفعنا لک ذکرک گوشیت حق۔ حبیبی صاحبی تئی شان ءَ زیبی۔ کجا تئی نعت اے آسی ءِ زانگ؟ کجا تئی نعت اے آسی ءِ زانگ؟ درود ءَ وت قبول کن شاہ مئے بی۔ کجا تئی نعت اے آسی ءِ زانگ؟ درود ءَ وت قبول کن شاہ مئے بی۔ دگہ نعتے ہستیں، عرض کرتگ کہ گوں شما دستبندی ایں کہ صلی اللہ علیہ وسلم ءَ کل گون بہ بیت۔ جی پہ سمین ءَ کئیت چہ مدینہ۔ جی پہ سمین ءَ کئیت چہ مدینہ، صلی اللہ علیہ وسلم۔ مہر مہ سینہ، شوق جبینہ، صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ بود دلارا اچ تئی نام ءَ۔ بود دلارا اچ تئی نام ءَ۔ بود دلارا اچ تئی نام ءَ، شوق دلارا پہ تئی سلام ءَ۔ بود دلارا اشتئی ناما، شوق دلارا پتی سلاما۔ شور درود ءِ ہر یک گینا۔ شور درود ءِ ہر یک گینا۔ صلی اللہ علیہ وسلم۔ کلیں جہان ءِ رحمت ءِ مولا۔ کلیں جہان ءِ رحمت ءِ مولا، چیا بترساں دوزہ ءِ ہولا۔ کلیں جہان ءِ، منت وار۔ کلیں جہان ءِ رحمت ءِ مولا، چیا بترساں دوزخ ءِ ہولا۔ تو کہ شفیع ئے پر وتی دینا۔ تو کہ شفیع ئے پر وتی دینا، صلی اللہ علیہ وسلم۔ پہر منا کہ دوست ءِ خدائے۔ پہر منا کہ دوست ءِ خدائے، دوریں دلانی واجہ دوائے۔ پہر منا کہ دوست ءِ خدائے، دوریں دلانی واجہ دوائے۔ لطف و کرم پہ عرش و زمینا۔ صلی اللہ علیہ وسلم۔ پہر منا کہ دوست ءِ خدائے، دوریں دلانی واجہ دوائے، لطف و کرم پہ عرش و زمینا، صلی اللہ علیہ وسلم۔ صابر ءِ دستیں دامن ءَ میم ءِ۔ صابر ءِ دستیں دامن ءَ میم ءِ، امیت واریں رب کریم ءِ۔ صابر ءِ دستیں دامن ءَ میم ءِ، امیت واریں رب کریم ءِ۔ کنت نگاہے شاہ مدینہ، صلی اللہ علیہ وسلم۔ صابر ءِ دستیں دامن ءَ میم ءِ، امیت واریں رب کریم ءِ۔ کنت نگاہے شاہ مدینہ، صلی اللہ علیہ وسلم۔ ورفعنا لک ذکرک گوشیت حق، حبیبی صاحبی تئی شان ءَ زیبی۔ شرفداراں، ایش ات واجہ غوث بخش صابر۔ مئے اے نعتیہ شعری دیوان ءِ تہا ہما شاعراں کہ بہر زرتگ، آہانی ناماں یک برے پدا ما شمئے دیما واناں۔ واجہ خلیل دیدگ، واجہ کمبر مبارک، واجہ نعمت اکرم، واجہ یوسف بلوچ، واجہ حبیب رشید، واجہ حنیف شریف، واجہ یعقوب عامل، واجہ ممتاز یوسف، واجہ یوسف گچکی، واجہ اسیر عبدالقادر شہوانی، واجہ غوث بخش صابر۔ عزت منداں، نوں مئے نعتیہ شعری دیوان ہمدا آسر بیت۔ مارا موکل بدیت۔ اللہ شمئے پشت و پناہ۔